أهلا بكم مشاهدينا من جديد، والنقل الحي الذي توافقكم به تلفزة النهار من مدرسة أو من ثانوية عائشة بحسين داي. الأمين العام لسنابست بدأ خطابه، نترككم معه ثم نعود بعد ذلك. جلسة التعليم الثانوي ذكرت النقابة بمطلبها القديم المتعلق ببقاء المناصب الأساتذة المكونين والرئاسيين المحليين على التقاعد، كما طلبت بإنصاف أساتذة التعليم الثانوي الذين مارسوا في الطور المتوسط بعد انتدابهم. ردت وزارة التربية: تبقى هذه المناصب مخصصة للشغلاء حيث تنظم الامتحانات المهنية والترقية. Sur le terrain, ce n'est pas appliqué. Là, je vais vous expliquer. Il y a le professeur principal, le professeur formateur, qui passe professeur formateur après 20 ans et professeur principal après 10 ans. Ce qu'on avait demandé, puisque ce n'est pas appliqué sur le terrain, الترقية آلية لأساتذة في مراسمهم المهن كرؤاسين كمكونين باعتماد الأقدمية. Jusqu'à présent, c'est refusé. Je dis sur ceci, c'est pour répondre à monsieur le ministre qui est en train de dire جميع الحلول لقيناهم. ها وعندنا des preuves que الحلول لم توجد للملفات. فتح جسور الترقية أمام هيئة التدريس للمناصب الإدارية. Vous savez que le professeur du secondaire ممنوع أن يتوجه للإدارة، وهذا لم يطبق للابتدائي والمتوسط. التصويت المنصف للوضعية أساتذة التعليم التقني. C'est nos camarades, c'est nos comment dirais-je, nos collègues de travail. Il y a un article 90-49 qui devait être appliqué en les années 90. يجب أن يطبق في 90. السبب الوحيد que l'on trouve لماذا لا يطبق في التسعينات، l'Algérie كانت sous le joug du FMI. donc خلاهم كما كان، لم يخرج منشور الامتحان لهم. الآن واش راهم يقولوا؟ qu'est-ce qu'ils disent؟ on va les intégrer، ولكن يوضعوا الأقدمية تاعهم والأغلبية تاعهم على أبواب التقاعد. Là, c'est une injustice. راهم يديروا نفس المهام، ils font le même travail que les enseignants du secondaire. Donc, que justice soit rendue للزملاء تاعنا اللي درسوا في التكنيك. إصدار القرار المتعلق بالمناصب المكيفة les postes aménagés. Ça fait depuis 2011 on a fait des réunions avec الوزارة des postes aménagés مناصب المكيفة. درنا لجنة وحتى يومنا هذا لم يطبق في الميدان. المنحة الجنوب، كاين منحة الجنوب حتى aujourd'hui il est toujours payé par rapport au salaire de base de 89. المنشور بالنسبة للمنح والتعويضات واضح. Elle doit être payée par rapport au salaire de base. Le salaire de base اللي كاين c'est un seul salaire de base qui est venu en 2008. لا يطبق par rapport à 89. donc عندما الوزير يقول حلينا جميع المشاكل، هذا احنا في الميدان ما كان والو. وفي بعض الأحيان الجواب الوزارة كان كما يلي: لا يمكن التجسيد هذا المطلب لأنه يتجاوز صلاحيات وزارة التربية الوطنية. إذا كان يتجاوز صلاحيات وزارة التربية، لماذا النقابات المستقلة ما تديرش مفاوضات مباشرة مع الوظيف العمومي ولا مع وزارة المالية؟ إذا كان هذو اللي يعنيهم بالأمر، لماذا ما كاش مفاوضات مباشرة؟ وباختصار زملائي نخليكم الكلمة واش خلانا وصلنا إلى جميع المشاكل هذا. عندما حلينا القانون الخاص درنا أكثر من 18 لقاءات في الوزارة، ولكن مع الأسف اللقاء الأخير لم تحضر أي نقابة في اللقاء اللي سميت بلا كوميسيون أدهوك. إذن كانت بين إدارة وهنا خلقت تنازلات بالنسبة للإدارة تاع الوزارة التربية. هذا اللي خلت النقائص والتناقضات في القانون الخاص اللي خرج. إذا الاقتراحات on peut en faire plusieurs. إذا كان بزاف النقابات، لا c'est une proposition que l'on fait. لماذا لا ننشأ ما يسمى un conseil social consultatif، مجلس اجتماعي تشاوري. هذا يكون مكون من الممثلين النقابات، ولكن après élection à la base. هنا تبان effectivement التمثيل لكل نقابة تكون في المجلس social consultatif. et c'est ce conseil national social et consultatif
que l'on peut utiliser pour résoudre énormément de problèmes qui peuvent se surgir. Donc à travers vous, là c'est une proposition que l'on fait au ministère du Travail. إنشاء conseil social consultatif. لماذا هذا الشيء؟ لأن النقابات المستقلة مقصيين من لا تريبارتيت، مقصيين من جميع اللقاءات. Donc حان الوقت أن يكون الفعلي c'est-à-dire réel le multisyndicalisme et non pas un multisyndicalisme de façade, comme ça se passe dans tous les pays démocratiques où le travail syndical est respecté, qu'on crée un conseil dont je parle, conseil social consultatif, où la représentativité تجي من القاعدة avec les élections. واحد عنده 20 واحد عنده 10 الممثلين إلى آخره. Donc lorsqu'il y a des négociations qui peuvent se mener, ce conseil social et consultatif, il peut répondre à tout ça et pour éviter aussi tous les problèmes qu'on est en train de vivre actuellement. Voilà grosso modo donc ce que j'ai à vous dire, donc j'attends vos questions. C'est vrai maintenant le ministère, il est en train de spéculer sur, on nous appelle de type hasard pour nous annoncer le taux معلش. Il est en train de spéculer sur نسبة المشاركة إلى آخره. ولكن زملائي les conséquences راهم على التلميذ. التلميذ سي فري راهي ضحية، on ne dit pas le contraire، ولكن احنا كنقابيين ما خلوناش أي وسيلة لكي يعني ندير ممارسة العمل النقابي. الاعتصامات je l'ai dit les زملاء c'est interdit اعتصام، on peut nous assimiler même à des terroristes. المسيرات les marches elles sont interdites. واش بقى لنا كممارسة النقابي؟ هو فقط الإضراب. إذا حصرونا في الإضراب ويقولوا لنا إضراب ضد التلميذ إلى آخره. مي هما اللي وصلونا إلى هذا الشيء. لو كانوا وجدوا حلول للمطالب اللي درناهم منذ أكثر سنتين ما نوصلوش إلى الوضع اللي رانا فيه. وعندما يتكلم على النسبة إلى آخره، moi je vais vous donner des chiffres زملائي des statistiques. عندما شوفوا les conséquences النتائج تاع الإضراب، عندما النتيجة هي فقط 10% فقط 10% فقط، يكون 1,600,000 تلميذ بدون تمدرس. يعني ناخذ فقط بالنسبة للأستاذ الثانوي 3 أقسام، كل قسم أكثر من 35، دونك عندنا 100 تلميذ لأستاذ. في المتوسط نفس الشيء، وفي الابتدائي ناخذ قسم في واحد. يعني الحساب واش عطانا لي 10% عطانا 2,600,000 سون كور ب10%. ولماذا حتى نوصل إلى 100% باش نجاوب يعني répondre aux doléances posées par les syndicats. لماذا تتكرر اللي درناها العام اللي فات أكثر من 6 أسابيع إضراب باش الحكومة تعطيهم الحقوقهم لأساتذة الجنوب والعظام العليا. Il a fallu 6 semaines pour qu'ils répondent. لماذا ننتظر حتى يكون 100% أو ننتظر حتى 6 أسابيع تاع الإضراب باش نجاوب يعني d'une façon claire positive. الآن la balle est jetée dans notre camp. Nous on dit que la balle elle est dans le côté du ministère de l'Éducation. On vient de montrer des PV écrits, co-signés, qui ne sont pas respectés, qui ne sont pas exécutés. دونك لابار راهي عند الوزارة التربية، راهي يتكلم أبواب الحوار مفتوح ومفتوح. ماذا بينا يعيطنا نطلعوا نشوفوا واش الأبواب المفتوحة هذا. وعلى بلاص تاع الحوار ماذا بينا تكون مفاوضات وليس حوار من أجل حوار. Je ne vais pas trop tarder, je vous laisse la parole pour poser des questions et vous répondre éventuellement sur tout ce que je viens de résumer. Qu'il passe devant. تفضلي. أستاذ، قرار العتبة التلاميذ ينتقدوا خرجوا في الشارع بخصوص العتبة وقرار بالعتبة، ما موقف النقابة؟ يعني بالنسبة لنا من البداية كنا ضد العتبة. لماذا؟ لأن العتبة ما تخدمش المستقبل التلميذ. يجب أن نوجد التلميذ كيف يتبع في اليونيفرسيتي في الجامعة، وليس فقط نديروا الباك كوم اون فيناليتي. لا، ومع الأسف الآن الإدارة العمومية والوزارة التربية هي اللي رايحة توصلنا إلى العتبة، هي اللي راهي توصلنا إلى العتبة. لماذا؟ لو كان وجدنا حلول لجميع المشاكل ولا ميم وعود، ولكن بتاريخ التطبيق هذا الوعود ربما ما نوصلوش إلى الوضع اللي رانا فيه الآن. إذن اللي تسبب في احتمال الوصول إلى العتبة هي وزارة التربية وليس النقابيين.
Mais ce n'est pas à nous de l'accepter. Écoutez, nous déjà, avec nos problèmes, tous les problèmes des enfants. Les problèmes des enfants sont nos enfants. Maintenant, si cette grève perdure, si les cours sont encore perdus et irrécupérables, automatiquement, ce que l'on peut dire aux enfants, c'est que les cours qui seront traités au bac ne seront que des cours traités. Là encore, je refute l'ataba. Pourquoi? Parce que, premièrement, le taux de suivi et le taux de grève diffèrent d'une wilaya à une autre. Donc, il ne faut pas pénaliser les élèves qui auront fait le maximum de cours au détriment des élèves qui ont fait le minimum. Donc, on peut tranquilliser les élèves par une seule chose, c'est que le sujet du bac ne traitera que des cours étudiés et non pas en dehors de leurs cours, mais qu'on laisse nos élèves réviser le maximum des cours étudiés. التلميذ راهم يقولوا رهائن من طرف النقابة، أنا نقول هو رهائن من طرف الوزارة اللي لم توجد حلول للمشاكل المطروحة. C'est vrai, il est victime, mais nos enfants aussi sont victimes au même titre que les autres. Qu'on ne nous dise pas qu'on a pris en otage, on ne peut pas prendre en otage nos enfants. On peut pas prendre, ils sont aussi victimes comme tous les autres. Et je le dis au passage, nos enfants راهم في الجزائر. ما راهمش في باريس ولا في انجلترا ولا في امريكان الى اخره. Ils sont ici en Algérie. Donc on trouve des solutions définitives. J'ai vu un documentaire récemment dans une télévision دخلت في بعض المؤسسات كارثة. Ils ont pu montrer la réalité اللي كاين. التلاميذ رهائن ديجا قبل الاضراب راهم رهائن. عندما ندير تلميذ à 50-60 est-ce qu'il n'est pas pris en otage alors que لازم يكون فقط في 25. عندما التلميذ يسونتاج dans des situations اللي شفناهم في التلفزيون est-ce qu'il n'est pas pris en otage؟ هذا ليس رهائن. أما فقط عندما ننتظر الإضراب باش نقول هو التلاميذ il est pris en otage رهائن. Il est pris en otage depuis le début. لماذا؟ لأن il n'y a pas une prise en charge véritable. C'est vrai عندنا 8 مليون d'élèves scolarisés ولكن هل عطيناهم les moyens تاع 8 مليون؟ لو كان نديروا إحصاءات ما عطيناش les moyens pour 8 مليون، عطينا باقت القيس تاع 2 مليون فقط راهم يستعملوها ل 8 مليون. الواقع راه في الميدان. عندما تشوف تلميذ 60 الاف واش يجيب التلميذ 60 الاف؟ ماذا يستفيد من التلميذ من كي يكون في القسم 60 الاف؟ كاين الاقتضاض هذا منين جاء؟ كاين ثانويات، وهنا نتساءل على أولياء التلاميذ لماذا ما تحركوش عندما طلبنا من سلال الوزير الأول اللي كان يدير لجنة التحقيق. كاين ثانويات منذ 2003 في طريق الإنجاز حتى يومنا هذا لم تنتهي. دونك كانت رشوة، كانت لا كوريبسيون. السبب تاع هذا الشيء التلاميذ راهم 60. وين راهم أولياء التلاميذ في الحالة كما هذا؟ أما ينتظرون فقط الإضراب. لماذا ما يتوجهوش ديراكتيس ديريج في الوزارة التربية يديروا الضغط عليها باش يلقاو حلول، والحلول والمسائل لي بروبليم على بالهم أولياء التلاميذ. تفضل. أنا عبد الحكيم جاري في مصر. أستاذ أولا بداية حاب نطرح السؤال حول هذا المجلس الاجتماعي. إذا كانت هذه مجموعة من الأسئلة تمحورت جلها حول موقع التلميذ من هذه الحلقة. من جهته الأمين العام لسنابست أرجع وحمل المسؤولية كاملة للوزارة الوطنية. المطالب الأخرى نتاع القابل الوظيفي العمومي والأخرى في نفس السياق. كاين الآن نشوفوا حتى جمعيات التلاميذ كاين نوع من الهوة بيناتكم، يعني ما وقفوش في صفكم، يعني حتى في التصريحات سواء من خلال اتصالاتنا بهم حول رد فعلهم على الحركات الاحتجاجيه يقولوا بان الوزاره بدات تكون دخلنا كل شيء عليها وكذا، وهذه النقابات ما عندناش كيف يعني نعلقوا ربي يهديها بهذا يعني بهذه العبارات راه مهووسه ولا الانتاج اكسترا وشكرا. فاعلاه يعني ما خرجوا كل الان شوف كامل راه ضدكم يعني. شكرا. يبعث لكم الاولياء يحتجوا عليكم في الثانويه. شكرا. بالنسبة للكونسي سوسيال كونسلتاتيف هذا ليس الانتر سنديكال، لا بالنسبة للنقابية السنديك يعني ما يعني نعم للتشاور، يعني يعطي رأيه. لماذا لا؟ يعني المسؤول اللي ينتخبوا عليه هو يروح يفاوض
باسم النقابات الموجودة في المجلس. إذا هذا ليس باش كما يقولوا نديروا الانتر سنديكال للاحتجاج، لا لا، هنا تبان التمثيلية لكل تبان التمثيلية لكل النقابة، لكل الممثلين تاعو المنتخبين من القاعدة. هنا نكون ان كونساي سوسيال كونسلتاتيف، سي بور ايفيتي تو لي ديراباج ربما اللي وصلنا اليه الان. جميع النقابات يعني ربما النقابه ما تكونش ممثله، كل واحد على حساب يعني التمثيل تاعو في الميدان. يعني سي جور دون اسومبلي اون ابيان بور لي سانديكا. هنا تبان التمثيل لا ريبريزونتاتيفيتي لكل نقابه، ايضا فرصه للوزاره وليس فقط وزاره التربيه، للوظيفه العمومي كله، نتكلم على الوظيفه العمومي. لماذا لا ايضا يستعمل pour diriger et consulter sur certains هذا لا يقصي النقابات للمفاوضات يعني individuelles، ولكن ce conseil social il est représentatif des syndicats qui représentent réellement la base. يعني واحد يكون عنده 20 عضو، واحد عنده 10، واحد ما عندوش الى اخره. هذا سي كونسي سوسيال كونسلتاتيف. لماذا نقول هذا الشيء؟ باسكو لاحظناها في لا كوميسيون اد هوك بعد 18 لقاءات اللي درناهم في الوزاره على القانون الخاص، اوكان سنديكا نا اسيستي، حتى واحد ما حضرش. الاداره بين الاداره، وكما قلت لكم صارت يعني التنازلات. بالنسبه للخصم هنا ايضا اذا كان الخصم طبق الخصم في الرواتب، الضحيه مره اخرى يكون التلميذ، لأن القانون يقول ما خدمتش ما تخلصنيش، ولكن ما تقولنيش عوض مرة أخرى. هاو لو بروبليم انكور. إذا يجب أن نكون دي ريسبونسابل اون فالور ابسولو، أوليو نتكلم على الخصم. الخصم عندما الموظف يناضل على الحقوق تاعو ما يخوفوش الخصم. يعني عشناها في 2003 عندما درنا اكثر من 2 mois vous l'avez suivi de grève، كاين الخصم، كاين دي سسبونسيون، on était radié de la fonction publique mais rien nous a arrêté، on a été jusqu'au bout. اذا الخصم ليس حل من الحلول اللي يمكن نوجدوهم لكي نوقف سو كونفلي اللي وجود، وليس الخصم. باسكو اذا نروح مباشره للخصم، إذا الخصم يساوي عدم التعويض الدروس الضائعة. بالنسبة للأساتذة في القسم هذه جامي شفناها. يعني الآن واش نفهم من التلميذ يكون في القسم والأستاذ مضرب يكون في القسم، يعني اللي يهمهم فقط أن التلميذ ما يكونش في الشارع، أن التلميذ ما يديرش مسيرة، أن التلميذ ما يكسرش. هذا هو الهدف تاعهم وليس تمدرس التلميذ. أنا لو كان نكون في القسم يجب أن ندرس مع التلاميذ تاعي، ما نكونش يشوفوني أنا نشوفهم، وهذا من المستحيل أن يحدث، من المستحيل. يعني أحسن أن تطبق ما يطبق في جميع البلدان، أن يجي أستاذ يجب يقعد في القسم مع التلاميذ، الهدف منه أن التلاميذ ما يديروش تجويج برا إلى آخره. أونكور اون فوا السلم المدني دون فاسون كاشي اي نون با الحقيقي. لا ريسبونسابيليتي المسؤولية أنا نقول ونعود راهي عند الوزارة. على حسب المثال يعني احنا انطلقنا من يومين احتجاج قابلة للتجديد قابلة للتصعيد افيك اسبوار، امل ان الوزاره تعيطنا هاو النقاط الموجوده هاو وقتها تطبق الى اخره. مع الاسف لم يحدث هذا. اذا هذا اللي خلانا جددنا تمسكنا مره اخرى بالاضراب. الان لي بارون ديليف جاوبت عليها، لي بارون ديليف او ليو داتر في جهه اساتذه راهم في جهه الاداره. عشناها ايضا في 2003، عشناها في 2006 في كل مره يكون الاضراب. اولياء التلاميذ يتحركوا ضد الاضراب، ضد المطالب الاساتذه، ولكن لي بروبليم اللي راهم يعيشوهم ولادهم داخل المدرسه على السنه بصفه مستمره توتال ينساهم، يستنوا فقط الاضراب. هاو الاضراب. يعني اعطيتكم مثال شفتوا في التلفزيون، دخلت يعني جورناليست داخل جابت الحقيقه المره اللي راهي داخل المؤسسات. تلميذ راه ديجا من بداية السنة حتى نهاية السنة بدون ما ننتظر الإضراب باش نقول إلي بريزون اوتاج. ديجا إلي بريزون اوتاج عندما يكون 60 وفي بعض الأحيان أو نوزا سينيالي أتيارات 64 في القسم النهائي.
هذا ليس رهائن، حتى ندير الإضراب اللي يكون رهائن. C'est une culture qui doit disparaître pour chercher. حان الوقت أن لماذا لا تجتمع الأسرة التربوية كلها بأولياء التلاميذ بالنقابيين بالمسيرين بالمختصين لكي نوجد حلول نهائية pourquoi pas un pacte social pour en finir avec ces grèves répétitives. Nous aussi, on est des victimes avec ces grèves répétitives. j'ajoute برك chiffre Cheikh Mariane. L'année dernière, on a eu, d'après le recensement, 800 000 élèves qui ont gelé dans les classes. On a demandé l'intervention des parents d'élèves. gelé البرد قتلهم السنة الماضية حتى في السنوات اللي قبل وما زلنا إلى غاية الآن كاين حجرات تدريس بدون تدفئة كما رانا دون سيت سال. كمثال 800 000 élèves والرقم أعطي خلال ندوة مع وزارة التربية في المناقشة مع وزارة التربية عطاونا هذا هو الشيء تاع التلاميذ اللي ما عندهمش تدفئة بالنسبة للأقسام تاعهم. شكرا. بدون تدفئة المطعم يعني الميزانيات يعني لارجون في بار ليتا ما يوصلش الى التلميذ. أليس يكون هذا التلميذ رهائن ايضا؟ اما فقط الاضراب اللي يكون رهائن. Il est pris en otage du début jusqu'à la fin l'enfant. والان on attend la grève pour tirer à boulet rouge sur les syndicats. On a pris en otage les enfants. Non. Il est pris en otage du début de la rentrée scolaire jusqu'à la fin. Il est pris en otage عندما تبعث له واحد بدون التكوين. Et on l'a constaté في بداية السنة. Il y a des châtiments corporels على التلاميذ في بداية الدخول. كاين des enfants qui ont été traumatisés ils sont sauvés de l'école à cause du bastonnage de leurs enseignants qui ne sont pas préparés. Tous ces problèmes-là ne font pas une prise d'otage des enfants. فقط عندما يكون إضراب il y a une prise d'otage parce que c'est facile à tirer sur les syndicats. On est en train de demander des millions et des millions. Notre salaire il demeure un salaire de misère. زملائي فرصة نتكلم على القدرة الشرائية. حتى يومنا هذا le salaire اللي عندنا الآن لا يساوي بالقدرة الشرائية اللي عندنا في التسعينات. إذا arrêtez de dire le problème il est profond. La famille éducative vit un problème crucial. على حسب المثال حنا عدم استقرار في الإدارة الوزارة. عندنا 4 سكرتير جينيرو اللي راحوا زيد كومبيان دو شيف دو كابيني كيفاش يقولوا رئيس الديوان. هذا كاع عدم استقرار لم يتأثر على عدم وجود حلول للمشاكل أيضا. Donc c'est tout ça, il faut en finir définitivement d'une façon claire باش نوجد الحلول باش تخرج المدرسة الجزائرية من أزمة ريبيتيتيف. تفضلوا. يعني هناك تأكيد على يعني الخصم في الأجور يساوي عدم التعويض في الدروس. أكيد هذا بهذا القرار بهذا التحدي ربما تعقدون الوضع أكثر يعني. اللي يعقد الوضع أكثر هو اللي قال الخصم في الرواتب مباشرة بدون ما نوقف الإضراب بدون ما تكون مفاوضات. ربما نوجد الحلول كيف نعوض مباشرة. يخوف المضربين بالخصم في الرواتب ولكن القوانين واضحة. ما خدمتش ما تخلصنيش ما نعوضش. Parce qu'en 2003, dernier 2 mois, mais on a essayé tant bien que mal d'envoyer nos enfants إلى الامتحان. Donc on a travaillé même les vendredis. الآن ما تقوليش خصمت سي فري نحيهم. إذا كما قلت لك خصم عدم التعويض للدروس الضائعة. سيدي احتمال هناك سنة بيضاء. أنا نتمنى أن لم تكن سنة بيضاء. أنا نتمنى أن اليوم ولا غدوة يعيطونا ونبينوا باللي رانا مسؤولين. ولكن يجب أن الحكومة الآن تتدخل. لماذا الحكومة عندما يصرح لا يمكن تجسيد هذا المطلب لأنه يتجاوز صلاحيات وزارة التربية. إذا كانت صلاحية الحكومة خويا روح الحكومة أنت هو اللي راك تفاوض مع الحكومة جيب حقوقنا. عندما يقول لا يمكن تجسيد هذا المطلب معناه إلى ركوني تعترف بالنقائص القانون الخاص تعترف بالمشاكل ولكن تقول هذا يتجاوز الصلاحيات. حنا ليس لنا حق مباشرة للتفاوض ولا الحكومة. إذا لافوكات تاعنا أنت هو روح جيب لنا حقوق تاعنا أو خلينا نفاوضوا مفاوضات مع الوظيفة العمومي ووزارة المالية
ربما نخرجوا بنتيجة. ما تقصيناش من المفاوضات وتقول يتجاوز صلاحيته. إذا كانت السنة بيضاء، السبب اللي تسبب في هذا الشيء هو الحكومة وليس النقابات المستقلة. On n'a pas demandé l'augmentation de salaire. Oui, je vais vous répondre. On n'a pas demandé l'augmentation de salaire. لائحة المطالب, c'est la gestion de la carrière de l'enseignant. On a toujours dit, on nous a écouté, قالوا لنا عندكم الحق. في الماضي أستاذ التعليم الثانوي يدخل أستاذ التعليم الثانوي ويخرج التقاعد أستاذ التعليم الثانوي. قلنا لهم هذه حقرة. On doit trouver des mécanismes. لقينا des mécanismes. ما هم les mécanismes؟ يعني يتغير الدرجة. La promotion à l'intérieur du corps. Après 10 ans, il devient professeur principal. Après 20 ans, il devient professeur formateur. ولكن واش طلبنا؟ طلبنا أن هذا c'est très important. عندما يخرج واحد للتقاعد في الولاية، لو بوست doit être maintenu في الولاية. قالوا لنا نعم، تبقى هذه، ردت وزارة التربية، تبقى هذه المناصب مخصصة لشغلها حين تنظم الامتحانات. Mais sur le terrain, qu'est-ce qui se passe? Ils sont en train de les affecter, les nouveaux. Donc encore une fois, ils n'ont pas tenu leur promesse. شفنا هذا الشيء que c'est un problème pour l'enseignant. Je ne parle pas de ceux qui sont anciens, pour les enseignants futurs. Les enseignants futurs, اسمحي لي برك، lorsque vous attribuez pour une wilaya اللي عندهم 1500 أستاذ تعطيهم 10 postes، واش معناته؟ لازم يستنى 150 سنة باش يسحلوا لو بوست. 150 سنة أكيد écoute, personne ne va vivre 150 سنة. Voilà, écoutez, on les a convaincus avec tout ça. Mais باش ياخذوا القرار لا نستطيع. Donc la revendication تاعكم سي لا ميم مع الفنافس، سي لا ميم مع الفنافس. وعلاش ما رحتوش كيف؟ J'ai posé la question de l'État قال لي non, on s'entend pas la revendication. Comme quoi vous demandez l'amendement de la législature. On ne demande pas, c'est clair, on ne demande pas l'amendement. On ne demande pas parce qu'on sait que l'amendement, premièrement, on peut le demander. واش صرح الوزير التربية؟ قال لك قال لك مازال ما طبقناش، فتحناه مازال ما طبقناش. بما ان باقي مفتوح، بروفيت بور كوريجي لي كاروس، بروفيت بور كوريجي لي بافير. بما ان راه مفتوح، هو اللي قال مازال ما طبقناش، بروفيت. مي اون لو دوموند با سا باسكو كي سوفي دون ديروغاسيون سبيسيال بين الوظيفة العمومي لكي يتعدل بعض النقاط من النقاط اللي تكلمنا عليهم. Non, le drame dans tout ça, c'est lorsqu'ils reconnaissent, il y a une injustice, mais, عندكم الحق, mais, je cite, je l'ai toujours cité, Zomala les PTLT, ils reconnaissent qu'ils sont victimes de l'injustice de l'administration. Mais pourquoi ne pas le corriger? Voilà le drame. Tu reconnais, نعم, والله عندكم الحق ونشوفوا, واش تشوف؟ اعطيني قولني واش تشوف؟ تشوفوه en 2015 معليش. قولي يطبق en 2015 écrit. تشوفوه en 2016 قولي يطبق en 2016. ما تقولوش وعود. On a l'impression que c'est pour gagner du temps. يروح وزير يجي واحد آخر وكل واحد يدبر راسه على المشاكل. المشاكل اللي باقية تطرح على بن بوزيد باقية تطرح على بابا أحمد. Mais écoutez, l'essentiel, on se retrouve sur le terrain de la lutte. Il n'y a pas de souci. L'essentiel, c'est que tout le monde lutte. Maintenant que ça diffère, l'ijab marahba, qui va profiter? C'est le fonctionnaire, c'est l'enseignant. Ce n'est pas le syndicat lui-même qui va profiter de la mobilisation. Donc l'essentiel, c'est le terrain de lutte qui nous a réunis. إذن كان هذا ريان الذي تطرق إلى عديد المشاكل التي يراها مشروعة في إجابة على أسئلة الصحفيين، حيث حمل الوزارة الوصية المسؤولية كاملة واتهمها بالوقوع في تناقض حينما طالبت بالتعويض بعد الخصم.